ڏيانء نه کلو ٻوٺ وري معتبر ٿيندا آهيو. مان اهو چوان ٿو پاڙي ۾ محبت برقرار رک. محبت ڏاڍا محبت ڪيم مان ڇا ڪيائين محبت ڙي. پوپٽ ڏاڍا نه ڳالهايان ته آهي چيڙاڪ ماڻهو. پوپٽ اڙي ٻهاري ڏئين پيو ڇا؟ ڇو ڏي ٻهاري ڏي رستي ۾ پئي پري ڪئي مان نه نه ڊيلي ڊيلي تو جو ته ٺيڪو ڪيون ٿا ڪونهي ڀاڄي چاڙهي پري ڀاڄ. ڀاڄي مان نٿو مٽايان ادا ڏس پاڙي جي ڳالهه آ مان چوان ٿو هڪڙي محبت مان برقرار رکيون اچان پاڙي ۾. اڇا. هاڻي توکي اها خبر هجي محبت پاڙي ۾ جو نه رهي آ نه ان ڪري مهانگائي وڌي وئي آ. معنيٰ محبت جو ٽرالو ڀري ان کي رسا ٻڌي معنيٰ توکي ڏنو اٿن ته محبت ورهائي وڌو. اها ئي شيء هاڻي مان. اها شيء ڀيڻ محبت آهي ڀلا اها ڪهڙي محبت آهي جو ڀاڄي مٽائي ڏي اهو وري رواج آهي فلانا يار مانجو مٿو نه کاء اڳي گرمي پئي آهي مان جان ڇڏ. تون پاڻ غلطي ڪئي ٿي اسان ايڏا سکيون ڪري ڪري اسان ڇيلو ڪونه ٿا سخاوت ايڏي آ سائين متان اڌ ڇيلو توکي ڏيون ها ڀلي نه رک ڀاڄي مٽائڻ واري محبت. سڪل ٿو ڏي سادا جي وري ڇيلو ڪوئيندو آ بس ڪر. هاڻي مان تو ڏي آيو آهيان ان جي ڪري جو اسان ميٽر جي ڏئي ڇڏي آ منظوري ٿي وئي آ ميٽر منظور ٿي ويو آ اسان جو. ها پوء مان ڇا ڪيان مان ڪو وابدار هئان ڇا هڻائي ڏيان ڇا. نه اهو 10 ڏينهن کان پوء وابدارن چيو. الله ڪندو اچي ويندي پوء مان ڇا ڪيان. هي 10 ڏينهن کڻي ڏيون تار ته هڻي ڏيان. تار. ها. پري ڪر متان هي ٺوسيا نه دٻائي ڇو تار هڻي ڄائي ڏي اسان جو ميٽر هلي ٿو اڳي پوئين ٽائيم 10000 بل آيو اسان پني بل ڀريو آ. بل بابا اسان توکي ڏينداسين نه ته ضرورت ئي ناهي نه سهڻا ميٽر ڪمپيوٽر لڳل آ گهوڙي وانگي ڀڄي ٿو من. ٿورو آهستي ڳالهاء ايڏو اسپيڊ ۾ ٿو ڳالهاء. پئسا اسان ڀرون ٿا نه ڇو اسان توکي بجلي ڏيون ڇا جي لاء ڏيون. مان چوان. تنهنجا تويز لڳندا آهن تون سردار آن ڪو تون ايڏو معتبر ماڻهو آن توکي اسان بجلي ڏيون ڇو ڏيون. مان ڪجهه به نٿو چوان مان کي معنيٰ هڪڙو الله سائين سوچ ڏني آهي ته محبت ماڻهن سان قائم رک. اڙي محبت محبت ٻڌي ٻڌي منهنجا ڪن پچي پيا آهن ڇو جو توکي ڏني تن سان محبت. تون ورهائي وڌو. اسان کي محبت جي ضرورت ڪونهي. ٻانهن کي ڏس، ٻئي ڦر جيڪو اسان جي گاڏي نه ايندو ڪر، اهو دروازو کڙڪائيندو آهي نه، اهو ئي نه تون يار کڙڪائيندو ڪر. ڳالهائين الائي ڇا ٿو. الائي ڇا ٿو، ڇو؟ خانداني ماڻهو هي ڪاٽن اسان کي پنهنجي هي 3000 جو جوڙو آهي ڪڏهن پاتو ٿي خواب ۾ تون اسان کي ايڏو ويل ڏٺو آهي هي اسان ڇٻو 25 سالن جو ڇٻو آهي هي اسان معنيٰ مان چوان ٿو مان معنيٰ هڪڙو امن پسند ماڻهو آهيان چوان ٿو پاڙي ۾ مان محبت برقرار رکان. اڇا معنيٰ پاڙي ۾ محبت برقرار رکان ڪنهن مهل ڀاڄي وٺڻ اچان ڪهڙي ٽائيم بجلي معنيٰ اها محبت آ. ڇا حال آهن؟ حال ڀلا. سڃاڻيندو آهيس ڇا؟ يار بادشاهه ماڻهو آ تون مان کي ٻن ڏينهن جو چئي ويو آ نه وڳو موٽايو ٿي نه ڇٻا موٽايا ٿي ڪهڙي قسم جو ماڻهو آ يار. وو با ڀليو آ تون ڇٻو. مان ڀليو وري مان آهيان. چپ ڪر ٻه منٽ گهڻي جو وڳو چئي؟ 3000 جو ڪاٽن جو جوڙو آ 25 سون جو ڇٻو آ. ها. مان کي چئي ٿو 3000 جو ڪاٽن جو جوڙو وٺي آيو آ هي چوپل پاتيون نه مان ڪو سڃو به ڪو معنيٰ ٽوڪو وٺي آيو آ. واهه ڙي واهه اهي اسان جي ڀلايون ڇٽيون وري ماڻهن کي ڊرينگا ماريندو آ ته 3000 جو وڳو 2500 جو ڇٻو. هن سان محبت مانجي برقرار آ پڇ محبت آهي نه. نه کپي تنهنجي محبت هي جتي مان کي ڏئي ويو آ مان کي هلڻ ئي نٿو اچي ڇٻا لاهي ڏي مان دير ئي نه ڪر هي وٺ پنهنجي جتيون ور. ڀليو آ ڇا؟ ڀليو ڇا لاهه هتي وري. ڇو ڇو ڀليو آ ڇا ڀاء؟ مان چوانء ٿو لاهه. هي وڳو نٿو لاهيان تنهنجي عزت ڪيان ٿو ماڻهن ۾ نه ته اهو به لاهي وڃان مان جي گهر پڄڻ کان اڳ ۾ پڄائي وڃ. محبت آ اسان جي هاڻي پاڙي جو آ منهنجي جو معنيٰ هي حج ۾ ڳالهائي ٿو ته معنيٰ ڇٻي جي ضرورت آهي شادي بادي محبت آهي شادي بادي هاڻي محبت آهي محبت برقرار ماشاءالله محبت صفا ڳنڍي پئي آهي هاڻي تون تار اسان کي هڻي مان پر ٿي مان ڏيان نه تون ڇا ٻوتارو ابا تون پنهنجو ڪم ڪر نه اڃا تون وڙهنديس هاڻي ٻڌ ماجي پڄڻ کان اڳ ۾ ماجو وڳو اهو پڄي وڃي گهر ها حج ۾ ڳالهائي ٿو ٺيڪ آهي نه اوئي ڏي نه اچ ته لاء نه بابا اهڙا ماڻهو ڏٺا اٿئي ٻڌا ابا محبت مان برقرار رکيون اچان ٿو حج ۾ ڏس ڪيڏو ڳالهايو. خدا جو قسم آ جيڪڏهن محبت کي خبر پئي نه تون محبت کي کنيو وتو آ نرڙ نرڙ ڪٽي اٿئي محبت. بابا انسان سان اها ڪهڙي محبت آ ڙي هي ڏس هاڻي اگر چمپل 3000 وارو هاڻي 70 رپئي واري جتي ٿي اصل شيء پاتي ٿي نه پنهنجي پرائي جتي يا ڪپڙا پائي وري معتبري ڪندو آ. پرائي ڇو ابا پوء باقي ان کي ڇو ڏني ابي جو مائٽ هئي. ٿورو تون بريڪ تي پئجي مان معنيٰ انسان ذات سان محبت برقرار رکڻ چاهيان ٿو اهو حج ۾ ڳالهايو. اهي ڇٻا، اهي وڳا منهنجا پنهنجا ئي آهن. هن کي ڪاڏي وڃڻو هيو، هن جي طبيعت ائين هئي، تڏهن ڪاوڙ ۾ هن ڳالهايو. مانکي خبر آ، ڇو جو ڇڙو ڳالهائڻ ۾ ٽيلنٽ آ، ماڻهن کي صفا ائين تون بليڪ ميل ڪيون وتان، معنيٰ اهڙي زبان آ تنهنجي مٺڙي نه محبت آ، وري رواج آ، وري معنيٰ تون جيڪو آ ڪنجوس ماڻهو کي به سخي ڪري ڇڏين ٿو، اها تنهنجي زبان آ، مان سمجهان بجلي ڄائين. ها بجلي. ها ڄائين بجلي. ڄائين ته ڄائين نه بجلي. بابا. هل تو ته رکائين نه پادر ٻوٿر گهٽو نه ڄائين. بجلي هجڻ بس مفت مهانگي آ بجلي هيڏي ساري ڪمپيوٽر ميٽر لڳل آهن اسان ڀري ڀري مک نڪري وئي آ. ڏاهه ڏينهن ۾. مان چوندو آهيان ته نڪر هل.